بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں دوستو، اڄ والے ولاگ وچ میں تہاکوں ݙکھیساں اپݨا فیکٹری ایریا، جیڑھی فیکٹری میں رہنا، او تہاکوں اپݨا فیکٹری ایریا ݙکھیساں۔ کیڑھی کیڑھی مشین تے اتھاں کیڑھا کیڑھا کم تھیندے، دوستو، اڄ تہاکوں او ݙکھیساں۔ دوستو، سب توں پہلے میں تہاکوں ݙکھیساں شیٹ۔ اے دوستو، اے شیٹ ہے جیڑھی اساں اے پیس بݨدن، چھوٹے چھوٹے پیس بݨ کے پہلے پہلے شیٹ ساݙی فیکٹری اچ ایویں آندی ہے۔ ایندے بعد ول اے چھوٹے چھوٹے پیس تھیندن، چھوٹے چھوٹے پیس تھی کے تے ول اے ٻاہر ویندن۔ دوستو، ٻاہر آلیاں تہاکوں مشیناں ݙکھیناں، جتھاں اساں ٻاہر کم کریندے ہوندے سے۔ اے پیس جتھاں چھوٹے چھوٹے تھی کے تے جتھاں ٻاہر ویندن، او تہاکوں ݙکھیناں۔ دوستو، اے ساݙے ڈائیاں ہن، جتھاں او پیس آندن، او چھوٹے چھوٹے جیڑھے پیس اندر تہاکوں ݙکھا کے آیاں۔ ایں اوون وچ پکدن، ایں اوون دے وچ چولہے ہن پئے، انہاں دے وچ بھا ٻلدی ہے۔ اے سارے چولہے دے وچ بھا ٻلدی ہے، بھا ٻلݨ توں بعد اے ایندے وچ ایویں پکدن۔ اتھاں جیلے پک ویندن تے ول انہاں کوں ڈائی دے وچ لڳدن۔ اے ایں ڈائی دے وچ لا ݙیندن، ہے نا، اڳلی سائیڈ۔ دوستو، اے جیلے پک ونڄے تاں پتے پکے پئن تھے۔ دوستو، اے جیلے تیار تھی ونڄن اتھوں، ڈائیاں توں ول اندر ویندن۔ ایں پریس تے کٹیندن۔ اے پریس ہے، اتھاں اے پتا لڳدے، اے پتا انہاں نائفاں اچ لڳدے۔ اتھاں تلے اے منڈی ہے، منڈی دے اتھاں پتا رکھیندے، تہاکوں میں رکھ کے ݙکھیناں۔ اے اتھاں اے ول نائف رکھیندن، ایویں رکھیندن، رکھی جاݨ توں بعد ول ایندے وچ لا کے اے داب ہے، اے سٹوک ہے، سٹوک سٹ ݙیندے سے ول، یعنی اے تیار تھی ویندے۔ مال تیار تھیا پئے، تیار تھی کے تے ول پئے سارا مال پیک تھیا ہویا پئے تھیا۔ دوستو، اے ݙیکھ گھنو، اے ساݙی فیکٹری دا ایہو ایریا ہے۔ ویندے۔ دوستو، اے ہئی ساݙی فیکٹری ایریا۔ دوستو، اساں فیکٹری دے وچ ڈبہ ہی سݨدے سے۔ اے ساݙا ڈبہ، اے کٹ پئی ہے، اے ڈبہ پئے۔ اے اساں جیلے کم کرݨ پئوں نا، ول اساں سݨدے سے۔ اے ساݙا ݙوجھا پریس کھڑے۔ دوستو، اے ساݙی ہئی کم والی جگہ جتھاں اساں کم کریندے سے، جیڑھیاں جیڑھیاں مشیناں تے، تے اڳلے ولاگ وچ تہاکوں ݙکھیساں کہ اے مشیناں چلدیاں کیویں۔ دوستو، اے ساݙی موٹر سائیکل ݙیکھ گھنو، جیندے اتے اساں بازار ویندے سے۔ ساݙے بسترے وغیرہ اتھاں اساں سمدے ہوندے سے۔ اے ساݙا کھاوݨ پیوݨ والا سامان، کھاوݨ پیوݨ والے برتن پئن تھے۔ اسی بھراواں دے بیگ کھڑن، کپڑے وغیرہ یہ وہ کھڑن۔ اے ساݙا پکھا استعمال کریندے سے، ہݨ ساݙے استعمال وچ کائنی۔ دوستو، اے ہے ساݙا فیکٹری ایریا۔ تاں اے ساݙے کارخانے the front لک ہے۔ ترے کمرے، ہک، ݙو، ہک، ݙو، ترے، چار، چار کمرے ہن۔ شیڈ وغیرہ۔ اے ساݙی واش روم، اے او جتھاں اساں کپڑے شپڑے دھویندے سے۔ فیکٹری the gate ہے، گیٹ the back side ہے، یعنی اندروں والا پاسا ہے۔ ساݙی factory the back side, back لک۔ اے چھت، اے سارا ایریا چھت والا۔ دوستو، اے چھت توں چڑھ تے میں فیکٹری دی لک ݙکھیندا پیاں۔ اے سامݨے ساݙی واش روم۔ دوستو، اے ساݙی سیڑھیاں ہن جیندے اتوں اساں چڑھ کے تے چھت تے ویندے سے۔ اے تلوں اتے سیڑھیاں ویندیاں پن۔ دوستو، اے ہے سکریپ، اے میں وچ ݙسݨ بھل ڳیا نا۔ اے جیلے وچوں اے کھلے کڈھ گھنوں نا، اے پریس تے کٹ کے تے ول جیڑھی اے سائیڈ بچدی ہے فالتو، ایکوں سکریپ آہدن، اے پئی ہے سکریپ۔ یار روٹی چا آ، بکھ لڳی کھڑی ہے۔ چاہیا۔ دوستو، میݙا دوست روٹی چاوݨ نہیں ویندا۔ مسات ہے میݙا، او پتہ نہیں کیوں نہیں ویندا۔ ایݙا مسات روٹی چاوݨ نہیں ویندا، میں آپ ویندا پیا۔ کیا بلکہ اڄ نسے کھاندے روٹی۔ دوستو، اساں ݙو مساتاں دی ضد ہئی، بھئی روٹی توں چاوݨ ونڄیں، او آکھے توں چاوݨ ونڄیں۔ فائنلی اے ڳئے چا، اے اتھوں میچ آلی جگہ توں آئے، میچ کھیݙݨ ڳیا ودا ہئی۔ اے ڳئے روٹی چا، ہݨ کھاندے پئے سے۔ تو روٹی کھاندے ٻیٹھے ہاسے، ایݙی تیز بارش آ ڳئی، نناواں آندا پئی، ایݙے اندر آندا پئی۔ تیز بارش اچ اے نناواں ڈٹھا ہے۔ اے زوم۔ اے نناواں ہئی۔ گھلیا کائنی آ۔ اے اتوں ڈٹھا ہے۔ اچانک بارش ہئی، اچانک، اچانک رک ہی ڳئی ہے۔ اے نناواں میں کھا چھوڑے نا۔ آہا، آسمانی برا۔ چس آ، مزہ آ ڳیا۔ ݙے ہا، کیویں موسم لڳدا پئے؟ بڑا پیارا موسم ہے۔ آ گھمݨ ڄلوں۔ ٻہوں پیارا موسم تھی ڳیا۔ ہݨ ایندا دل کریندا کھڑے گھمݨ ڄلوں۔ میکوں ݙر ہے ول نہ آ ونڄے بارش۔ تو اے ݙیکھ گھنو، اے جھڑ بݨیا کھڑے، ٻکیا کھڑے جھڑ۔ اے ہݨے ہݨے بارش ہے۔ جھڑ زوم کر کے ݙکھاواں۔ اے جھڑ ہے۔ لاہور ایریا جھڑ بݨیا کھڑے۔ وی آئی پی موسم پیارا پیارا بݨ ڳئی۔ دوستو، ہݨ ساݙی گݙی چیک کرو، اے یکی پس ڳئی ہے۔ ہݨ کجھ پہلے کول چنڳی چمک ہے۔ مسات، موسم کیویں لڳدا پئے؟ بہت اچھا ہے۔ ٻہوں پیارا بݨ ڳئے موسم۔ دوستو، بارش ول شروع تھی ڳئی ہے۔ ہݨ نناواں ہی ڈھاندا پئے۔ موسم سورج جھڑ دے وچ لکا کھڑے۔ یکدم موسم بݨ ڳیو۔ اے موسم یکدم بݨے۔ پہلے تھوڑی دیر پہلے ݙکھیا ہم سارا وائٹ کلر ہے، ہݨ بلیک کلر تھی ڳئے، جھڑ سارا کالا تھی ڳئے۔ اے نناواں ہی ڈھاندا پئے۔ دوستو، ہݨ تیز تھیندی ویندی ہے۔ دوستو، اے نناویں ڈھاندے پئے نے، اے چٹے چٹے نظردے پئے نا، اے نناواں ہی۔ اے نناویں ڈھاندے پئے نی۔ ولا رک ڳئی ہے۔ دوستو، اساں تاں ٻاہر انجوائے کریندے کھڑے سے، وی آئی پی بڑا مزہ آیا کھڑے۔ گھمݨ دا ارادہ کیتے سے؟ گھمݨ دا ارادہ کیتے، میں سوچیندا کھڑا ہم اپݨے دوستاں کوں پھل ݙکھاواں، بارش توں بعد کیویں او کھلے کھڑے ہوسن، لیکن ول بارش آ ڳئی، جتاں تہاکوں ضرور ݙکھاواں۔ دوستو، اے ہئی میݙا سارا فیکٹری ایریا، ساری فیکٹری یعنی جتھاں میں کم کرینا، اے سارا فیکٹری ایریا ہئی۔ تاں امید کرینا تہاکوں میݙی فیکٹری، مطلب میݙی تاں کائنی، سیٹھ دی ہے، تہاکوں پسند آئی ہوسی۔ تاں اگر پسند آئی ہے تاں میݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور کر گھنائے۔ تاں ملساں تہاکوں اڳلی ویڈیو، تب تک کیتے اللہ حافظ۔